سلام كورات تختلتنا عندما دما ያው ቴሌግራም ከስተሃለ ዝግበአና ሴቲንግ አሁን ቴሌግራም ከስተሃለ ዝግበአና ሴቲንግ ሓደ ወሰንት ዝባል ሴቲንግ ሰለው ንሳቶም ከስተሃለ ሚና ማለት ሓደስት ፊቸራት ወነለው ቴሌግራም ንስኹም ከስተሃለ ዝብል خناتنا ማለት ነው ቴሌግራም አቱ መጀመሪያ አው ቴሌግራም ሰዓተና ሓደሽ ፊቸር አለው ፊቸር ስኹም ከስተሃለ ዝብል ምሳሌ ታዋጽልና አተን ሰለስተ ሰረዝ ዘላያተን ዚያት አትወለኹ ማለት እዩ አሁን ሰዓተهم ታይልነኩም ታትልኩም ወሪድኩም ሴቲንግ ዝብልነኩም ሴቲንግ ዝብልነኩም ዝክሊክ ትገብረለኹ ማለት እዩ ሴቲንግ ዝብል ክሊክ ምስገበርኩም ቻት ሴቲንግ ዝብልነኩም ኣብዚ ቻት ሴቲንግ ዝብልነኩም ኣብዚ ቻት ሴቲንግ ዝብል ክሊክ ምስገበርኩም አመጨረሻ እንታሕተ ወሪድኩም ታይ ዝብልነኩም ኣብዚ show 18 plus content ዝብልነኩም ኣብዚ ማለት እዩ ነዚያ ግን ታዝገራት ሆሎ ማለት እዩ off ወይም on ትገባስ ቆለኹም ከምላችሁ do not hide media that contains content suitable only for adults ንዓበይት ዝኾኑ ማለት ለዕለ 18 ዕድሜያም ዝኾኑ የማአነሞ ኮንተንታት ሚዲያታት አምፀል ከዲስፕሌይ ገረ ላይ ዝብል ታትገሩ ትخلኹም on ትገሩ ትخلኹም ማለት እዚያ on ድሕድ አገርክማ እርግጠኛ ደኻ ለዕለ 18 ዓመት ካዲዩ ዚ ሴቲንግ ዚ አፕዴት ትገብረለኻ ወይ ካተስተኻኽለለኻ ወይ ካተغيرለኻ ዝብል ኮንፊርም ገበሩ ይብለኩም ማለት እዩ ያ ኮንፊርም ትልዋ ያው ተስተኻኽል ትኸለኹም ዝገርኩም ማለት ስለዚህ حزي on تقولوا تخلهم ترى لهم نخيمة أركم ترى لهم خان نخيمة أركم ترى لهم خان هتقولوا تخلهم ماتي أو تقولوا تخلهم مات نخيمة أركم لهم مات بهم زي أنت تقولوا تخلهم مات كواتلكم لعيكم ميديا and sound بديكم حتى يدولناكم tap to show next media لكم الله tap نحط أجركم يعني قصير زل الفيديو نخر على تليجرام ون زي on تقولوا تخلهم زي on نحط أجركم معكم زي السيتنج زي on نحط أجركم tap near the edge of the screen while viewing media to navigate فيديو هترك لهم على تليجرام أو تاب نحد أجركم تعال إذا لو فيديو نخريكم بعده ياو settings on تقدروا تدخلوا معه raise to listen switch sound to the earpiece by raising the phone يكسركي تيرونا وزنها بمسجات هتقدروا تدخلوا معه دمسي نهتدام تقدروا كم يخلوا معه قدركم raise to speak نخزارو record voice messages by raising the phone to your in التليفون يقعد سلكزي نا اذنهم بمصقات هتقدروا تخدموا ماتيو دمصي هتقدروا تخدموا ماتيو ريكورد تقدروا تخدموا مات تدرهم ها اون تقدروا والله مالتيو باوز ميوزك وين ريكوردينغ زخون ريكورد تقدروا كلهم ها زخون دمص نحد على موبايلكم يقع موزيكا نحد على تشاوتنيو نخاطفلكم بعلو تدرهم ها ذا سيتينغ ذا اون تقدروا والله مالتيو pause while playing media on تجاوت كلهم يقع زخون موزيكا تجاوت كلهم يقع فيديو مركا تجاوت كلهم ريكورد تلهم يقع تلهم ها بعلو نخاطفلكم يقع pause نخقروا تلهم زياون تقدروا لهم ماتي on تدوروا لهم مات خمس يركم يعني تستحقوا تخليهم كان إذا قاعد بتعمل وسانة زخانة خاطر مسالي أو تليجرام كتستحقل ذلوا حال خاطر مسالي privacy and security زولنا أتومه privacy and security زولنا أتومه كاو two step verification auto delete message ما مزول زياتم settings زياتم كستحقل زقبام يوم ماتي two step verification هذا بتعمل وسانة زخانة مات security بتعمل وسانة زخانة settings استحقل زقبا on خان زقبا يوم ماتي two step verification ده عند كمالو نعمت أو زي موبايلكم زي تليجرامكم زي أو أتخم نهالهم كالي أو كالي كمبيوتر يكاب كاري موبايل خد بدنهاتكم أكاونت آتيو تليجرام كخفت نحد أدريو تاجروا لكم آتيو عرّاق إنسخاد خازول يرّاق لكم آتيو ستيب فيريفيكيشن معنا هم كلام من قد يخيدي أتولمو نسخاد خازول لا أخو مسج يحبروا لكم أوتوماتيك علامات هذا السيتينج زي كسها خاز جبوا سيتينج مات هذا أون خطوان جبوا سيتينج ماتيو وهم أون جورو حاولنا ريمات هذا هذي تاتو ستيب فيريفيكيشن زوني أوف ياتولني أتريوا لهم زي أون خطوان الله زي إذا تعلقوا مالتيو كاو two step verification زول أو set password set قاري لنا له set password كل حزازيات هاي قبر الله ماتيو password set قبر يمات password set قبر يماتيو نبع لهم password تو الله مالتيو نبع لهم password تو الله مالتيو نحن عليه password هي بالله نبع عليه password هي بالله مالتيو زيا كاوتلكم زي أمثلكم زيا تعرفوا زيا تعطوا لهم next والله ماتيو كاوري enter password لكم ماله تا password نسامليسكم تهدوا الله ماتيو تتوا لهم لا مالتيو تا password سا نجنا ماليسكم تتوا الله مالتيو شيء أنا تا password ساتي الله ماليس دقيمة كاو زياو next الله تعرفوا زيا مالتيو كاو hint حافظ لكم الله هذه hint كنت حفظت خليهم
هينت خصفت خل تلهم هينت يدل تلهم غا سكيب زول نيكم سكيب زول صوت خليهم هين صحيفه نيكست ولا مالتي كاو ايميل تو لك مالو you can get a recovery email to able to reset your password نحد على الساحه هونكا مالبات حكي نحد على الساحه password خمسو ريسيت نخدغورو نحد عليهم قديتا ايميل يليك مالماتي حزامات ايميل عن حزك اتو مالتي ايميل كاتو قديتا زي اختو تخدلكم منات نتاي password نحد على الساحه ريسيت نتا نخدغورو نحجزكم ريسيت نتا نحجزكم password نتا نحجزكم زيا تاتوا يمرق مالت كاوزيا ايميلات يلهو زي next كولا مالت ايميل ذاته كاوزكم to complete two-step verification setup check your email didn't forget the spam folder and enter the code we just sent you now the email زيا تايغرنا كلنا verification code اللي اخلنا كلنا مو تا كود سات هيبلنا لماتيو تو هيبلنا لمات هذه now email خيده ماتي now email خيده تاغبري ماتيو تا verification code تا verification code كم صايا مات verification code خيده now gmail اتي زي هذه now verification code زيا خدتو انا مالتيو هذا زيا تا ايميل سريعتي انه اوريدي يشتن ريلود تولو اخم ديا ريفرش تولو نيشن سباي واخ مالتي هذه هذا فيريفيكيشن كود اللي خلي له في احد تا فيريفيكيشن كود ديال اللي خلي له ذا فيريفيكيشن كود ديال صحيفه خيده تاغبري مالتي كتصف معايا ذا فيريفيكيشن كود ديال هذه صحيفه كتوعي نفتا نبذا انت مالتي ذا كود ديال خيده ناوي كتوعي مالتي نابي نبزي أخذت ويا مالتي نبزي أخذت ويا مالتي كود الساحة ذي ياو طحفة يا نبزي أطحفة له تاكورد سمت حفكوه باسورد سيت غير اودي الله مالت كحزي ريتيرن سيتينغ خلا الرحزيا اور سيت غير الله مالتيو سيت غير الله مالتيو كاحل ترخنا تو ستيب فيريفيكيشن زول تخوينني ماتي اون كوين الله ماتي اون كوين الله ماتي وين هلهم زي اون خوين الله مات اون كوين الله مالتيو يا اون كوين الله مالتيو قصيلنا حاتما سالي كاليتاينكم اوتو ديليت مسجز زول نيك موزي اوتو ديليت مسج زول اوفيني اوريدي حزب بعلوت المسج زي ديك مسج نحد حاليا بعد ديليت تغورلكم نحد عدلهم خوينكم اون تغورو تخلهم مازيا حزامات افتر 1 داي تيركمو دحر حد مالتي يطفلكم افتر 1 ويك تيركمو دحر حد سمن افتر 1 ماز نحد عليكم حاتما سالي تايركم دحري حدا ورهي تايغورلكم ماتي يطفلكم مسجات ماتي او تيليجرام كوزمو زلو مسجات ماتي ويم دمو اوف تغيركم ياو اوتوماتيك ايت فرقكم من زر لماس اوف نحد اجركم ها ايت فرقكم زر سلاذ اوف تغوتو لهم نبكاكم نحاتكم دليتكم تستحلوا تقولهم ترى لهم سيت كاستم زون نيك مازون زياو انت تغوتو لهم مازي سيت كاستم تايم زون نيكم تايم بريدون او زي بعلهم تايم انترفال تقوم كاوزك ساعه زلو اطفال لي زول تستحلوا تقولهم مالتي يا كاكم دليتكم تستحلوا تقولهم قصيلكم كاري تايزول نيكم او باسكود لوك زون نيكم باسكود لوك زياون when a passcode is set a look icon appears above your chat list tap it to lock your telegram app زياون لوك نسغورو نحد عدلهم زياون please enter any 4 digit that you will use to unlock your telegram متخفت كلهم كل غزي بعد بذكر زي unlock غورو زول ويكع بذكر زي unlock غورو اللي confirmation تاع نحد عدلهم هات مسالي علهم تدخلوا مات كاو እንደገና ሳ ተዋለهم እንደገና كاو بزيا تايخون لكم لماتيو بعدو وتوقعوا تاعتكم تكون كل دينغات بعد اوتوماتيكالي لوك يغورو لكم الله مالتيو بخمزي اون تغورات تقدم كاو ايميلكم لوجين ايميلون اوريدي انتو اتينا يلا ساعات يلا مالتيو كاو لكم بلوك يوزرز زول نيك ماوزي بلوك يوزرز زول نيك ماوزي تبارلهم بلوك يوزرز بلوك تغورت من يوزرات نحد حالهم ويكا زي اللي نسات نيوزات بلوك غورم بحد عليهم بلاك ليست خاطهم تلديون او تيليجرامين خيموطن مالتيو بزياتي تحقب الخليه مالتيو خاصها خليه مالتيو ازيا تاننت الكليك جبر ازيامو كاحزتيو هالهم بلوك يوزرز نيني بلوك يوزرز الكليك جبر له كاوديوم تمزدلهم بلوك غورم زدلهم ساعات نحد حالي ماوزي هابيات نحد حاليهم تحقب الخليماتي مريصه بلوك غورم يخيري ماسي اللي نحد حالي ماوزي زي ديالهم ساعات كاخذ حفله زي ديالهم ساعات نحد حاليهم كاوديوم مريصه داس زورن مريصه تحقب الخليماتي بلوك كغورم يخيري مالتيو تمزدلهم مريصه مالتيو ناونت حر سامبل فيله نمر اي زاكل حدا سامبل بلوك تغبر يا مالتي سامبل في الى حدا سامبل مالتي
نابنت سيرة سفاريكم زونين كاو سفاريكم ناوز مخي مثلا تدلي زيا مريضة بلوك يوزر يبرع الله ما زي هذه بلوك يا معاتي كالة تدليون بلوك نال كنت حاجة بدخل معاتي زي الخو كاو مثلا زي اللي مسوي من حلي كاو بلوك نالكو بخمس جرا بلوك جبر خليه مثلا زي الخو معاتي مسجات مخي مثلا معاتي كالي حاط مثلا devices أو devices زي حاط مثلا تانيكم أو devices زي لون دوا مثلا أو زيادة زي لهم devices زي لها تانيكم أو زيادة تهذي حمشة devices حمشة زي الحق إني قطري حمشة ما تمات إيزري نال بالتليجرام زي بتناتي تليجرام زي حمشة devices connect كون لويك على login كون لمات أتي لمات أو كمبيوتر كون خلي أو ديسكتوب كمبيوتر أو لابتوب أو موبايل كون خلي مات هذا كليك جبراية كاو تاريخهم this device حزنات أنا حزت كمان هذا اللي موبايل سامسونج جالاكسي F10 سالجات كمان الله أنا هذه كالتون أبداون تانيو أكتيف زخون أكتيف سيشن سنينو ماتي أو F10 ساعات يلا أو HP لابتوب بار 15 زون أتيلا VG Lost 10 ST زون أدي تليجرام أو ديسكتوب كمبيوتر ماتيلا سامسونج جالاكسي Onyx زون أتيلا مات هذين لوجين غير الله مات هذه هاد ما يبي زيد اللهم من حد عسلكم تاريخ ما تحت جوت خلق ماتي تعدلهم تحت فدلهم terminate all other sessions تلكم terminate جورلكم خطف لكم خليهم نعمت أبتا بيجي لو 10 استيز بالخطف عند حلالي إذا عمو كأوديات هيبلا terminate session يبلا ماتي terminate session يبلا كاو توتالي هتخون اللاماتي terminate تخون الله خفتا نفتح كمبيوتر سوي كان نفتح ديسكتوب كمبيوتر عتيزنا على تيليجرام ناتي تيليجرام تيجبر اللاماتي يتفق اللاماتي وقعد تفق اللاماتي هم يقول already ناتي سيزهونو أنا حدث شيء أمي دائما الله ماتيو كأعطيكم أو نحلهم حلو وسان سيتينجون تهنيكم automatically terminate all sessions زيهم قديتها تستحقلوا أدخل لكم زيهم قديتها تستحقلوا أدخل لكم ماتي زيات أبليك زي أخذات كماتي automatically terminate all sessions زي أكلك نحد عجيركم نحد if inactive for 6 months لكم inactive نحد حينك نشد شوارحي وين دوما ثلاث شوارحي وين دوما حد سامون أو تيليجرام تزي أتيها تايجروا لكم ماتي inactive جروا لكم مات account خمات تقولي اختار هو يدخلوا مات زيون قديتها كتستحقلوا وزقباكم setting مات هذا 6 months نشد شوارح أكل وين حد سامون أكل وان سامون وان week نحد عليكم هذه نحد إذا تمرتكم هذه نحد سامون أو تيليجرام تزي أتيهم تيليجرامكم يعص على مات نسلست ورحي نحد عليكم ها نسلست ورحي كي أتهم نحد أتناهم تيليجرامكم يعص على مات نشد شوارح تيليجرام ها نشد شوارحي تاخون الله ما تأتهم تتناهم نشد شوارح تأتهم تتناهم يعص علىهم تيليجرامكم هذه وانير دونكم وانير تقولوا تقول لكم مين ما زعابه نا حد عمل تتناهم كي أتهم تيجبركم تيليجرامكم يعص على مات هذه وانير تتقولوا إيه مرات مات سيشنو maybe بزغنا كيس إن أكتب تقول من غير كل ساز خير مالتيو ديامون قريتها تسهل وازقباكم سيتينج يا مالتيو كالي فون نمبر زولنيكم فون نمبر زولنيكم هذه حزي فون نمبر الحزي who can see my phone number زولنيكم فون سلك قدرهم على تيليجرام ماني خريئة ماني رأيه زولنيكم everybody تلكم كلن خريئة قلت يخون الله public يخون الله مالتيو my contacts تلكم ها contacts زلوا هذا كم راح نغير ولا ماتي nobody تلكم ها سو سلك قدرهم على تيليجرام خير يأتر لهم هذا تقول تقولهم nobody زل تكمل مرت تقولهم مالتي nobody زل مرت تقولهم مالتيو who can find me by my number تيليجرام سي من يدين من خدالين فوق لهم من يدين زول ترى لهم أطمع ساري everybody تلكم كله بسلك وطرهم على تيليجرام اللي شاكم يخلي مع سيرش يقرر لكم يخلي أي my contacts تلكم خا بكونتاكت أو كونتاكت زلزلكم زلوا راح نخرج لكم تفقدوا تدخل لهم ماتي add exceptions تلكم خا أو ديام طرح عادي قرني ويك عير يعلي شنو ياو تيليجرام بسلكي تلوها عاد يوزر زول نافذات تمزل لهم يوزرات ديام عادي قرني لكم لخط مرصو تدخل ياخذ مارتيو بخون دي سيتينجز صححلوا تدخل ياخذ منايجن already كلهم يوزرات يرأي ويله already سيت غير لهم مارتيو قاتلكم last seen online who can see my last seen on time ما يرأي نزول خاطر مثلا online أوصل له خلص من يرأي نزول everybody كل يرأيني my contacts nobody زول نيكم مارتات كابزي سمارت ولا خمارتيو everybody اللي لهان هذه أو كل نخري أنا online هلا نحد هذه كل نخري أنا مارتيو قاتلكم كالي أخذينكم profile photos زولون نيكم هذه who can see my profile photo أو تيليجرام إذا له profile photo من يرأيه
زورحات مثالي ماني راح نخرج الله أوزي كفكرن كل خير يا مالتي everybody تري كل يري الله مالتي في تليجرام كل زلا سيري الله مالتي picture my contacts تليها contact زر زلا وسات راح يري ولا مالتي nobody تليها مانم أيرن خيريا أتحقق برا الله مالتي يخرج الله مالتي خم دياركم تدخل الله مالتي كاتلكم forward messages who can add a link to my account when forwarding my message forward تقبل كله خم تري وده لهم link forward تقبل كله خم بناديشن من أدي جوروي كان link أدي جورو لذيل everybody تلك ما نقول له خلنا my account وين my account يدله nobody تلك ما ها nobody نقول تدخل كله خماتي كولس زلوا عتهم دوا سالي who can call me بتليجرام من خدول لي من يدول لي من أي دولة لي يزورون فعرفتوا تقولهم تدخل كلهم تدخلوا مالتيو everybody زلوا حدا عمركم كله نخدول لكم تفقدوا لهم مالتيو my contacts تلكم معها أو contactكم راح تزلوا هتكمتي نفقدوا لكم تفقدوا لهم مالتي nobody تلكم معها معنم بتليجرام نخيدوا لكم بلوك تجاروا لهم كاتعاطوا لهم مالتي إذا هم زيركم كاتعاطوا تدخلوا لهم مالتيو exception ندو تقولهم add exception زورنيكم never أزورنيكم add user سيركم تام userات بتليجرام خدول لكم تريقهم ساعات تستعجلوا أو تمرتموا كاو ياو ناوز أركبوا تقولهم مالتي كاتلكم كالي خاطر مسالي voice message who can send me voice or video messages بفيديو مالك ويك عبد جمس مالك من ملأختي لأخلي زي لحظة مسالي أو زي setting تاعتكم everybody تلكم كل سب تيجوا لكم ولا ماتيو كله بجمس مالك ويك عبد فيديو مالك مساجي نخلق خلكم تفعلوا ولا هم تفعلوا لهم ما contacts تلكم معها بcontactsكم زلوا راح نخفعلوا نخلق خلكم voice ويك عبد فيديو مالك نخلق خلكم تفعلوا لهم ماتي مسج نوبار تلك معها مانم نخيس بفيديو مالك ويك عبد جمس مالك نخيل خلكم تعاطوا الله مالتي كالي date of birth أو dates of birth زنتهالي who can see my dates of birth زنيكم ما يرأيه ما استورد كل علاقة after contact after telegramكم تعمل already profile تعمل شيء زلا ما يرأيه زي الخط مسالي everybody كل يرأيه تلكم everybody my contacts تلكم أو contact زي اللي خذ أيوة يقدر تقولهم nobody تلكم معها nobody زي مرتكم تستحروا تدخل إحنا زيادة مرت الله ما تمتلشة تعودلكم gifts أو gifts نيوكم أو automatically display gift from كمان gift يوم تعرفون gift ده تهمهم من باري من أولونيك my contacts أولونيك مزيون تسهل تدخل إحنا ماتيو أبايهم نيكم ماتيو who can see my bio أباي زل صحف من يرأيه زل ترى له زل settingون نيكم مستخل everybody تلكم كل يرأيكم عليكم أبايهم صحف زل لهم صحف كل نخرج أسأل لهم everybody contacts زلهم تحت وتر لهم ها my contacts زل تمرت لهم nobody تمرتكم ها مانم أبايهم زل setting خيريا زي أخت مرت تدخل ياهم مالتي هم زي وهذا لهم زي مالتي بتمرت خلا زي أنا تمرتكم تزل لهم setting تمرتكم قل هذه تاني رايت ملك زلت هذه أتري والهم زي هتقول لهم مالتي كليك تقول والله مالتي حزانات أباي زل setting كل يرأيه له ما يندو nobody نحد عليه زي أتيجريا هاي تيجي قبل الله مالتي سيف تكون الله مالتي أبايا هذا everybody نبرة سيف ولا مالتيو كاتيركم invites نمن invite تقولوا who can add me to group chats now group chats من add يقبرني يزنيكم everybody تلكم كله يخون الله my contacts تلكم أو contacts أحد الله يخون الله nobody تلكم ها nobody منم add هيقولكم تب الله مالتيو delete my account يبنيكم هذا ما سوي زي أون وسانيت بتعمل قداسيت يا زي مالتي delete my accountكم delete خون حد على لهم if away for 1 months نرجع نعرف نحد عن 10 شمنت مع عوارح نحد كاب تيليجرام نحد على أكاونتي ملو بملو دلته دمسوا زون مارن أكاونت مالتي هذا كل كيروانه هذا الناس كرايوا self distract if inactive for بعضهم هم قلنا حزب بعضهم توصلنا لخمس مالتي حدا ما نسيت حدا ورهي كاب تيليجرام نحد عليها دمسوا أكاونت يطفئ لهم بعليه رستيل قبل لهم نسرس ورهم نحد على حاجة مساي 3 months زلنيكم 6 months زلنيكم 1 month زلنيكم 18 months زلنيكم 24 months زلنيكم هذا 18 months زل تمرقني حزناتي 10 month أوارح كاب تيليجرام نحد عليها تأكاونتي ملء بملء أطفئ إلى setting هيين إخما تلهم تزعبه تتوقع يمرض معنا 4 تنتظر زياون فعلهم restrict تقولوا setting يزماتي تزا خمس غيركم يا تقبل تقولهم كلام تواسالي contacts زلنيكم delete synchronize contacts
ኮንታክት ድሊት ገው ሰንክሮናይዝ ዝኾነ ወይ ከዓ ካብ ፎን ናምበርኩም ናብ ቴሌግራምኩም ዝኣተው እንድሕዳ ሃልዮም እሳቶም ከጥፍኦም ዝሕዳ ኣለኹም ብከምዚ ጌርኩም ድሊት ትብልዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ እንድሕዳ ዘየለይኩም እንድሕዳ ኮይኑ ማለት እዩ ብከምዚ ጌርኩም ወሰን ሴቲንግ ዚኣቶም ብምስትኽኻል ብጣዕሚ ወሳኒ ዝኾነ ሴቲንግ እዩ ማለት እዩ እዚ ከም ልጠኩም የብሉን ማለት እዩ ብደንቢ ኣስተኻኽሉ ብስነስርዓት በተለይ two step verification ትብልኒ ብጣዕሚ ወሳኒትን እያ ማለት እዩ እዚኣ two step verification verify ንምግባር ስለንጥቀመላ እዚኣ ወሳኒት እያ እዛ ሴቲንግ እዚኣውን ክተስተኻኽልዋ ክትኽእሉ ኣለኩም ማለት እዩ እዚኣተን ያው ወሰንቲ እየን ብጣዕሚ እዚአን ኣስተኻኽልዎን እዚአን ኣስተኻኺልኩም ቴሌግራምኩም ያው ሰኪር ክትገብሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ለማዓት ዝነበርና ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ያው ካልኦት ቪድዮታት ኣውፃል ክንራኸብ ኢና ማለት እዩ ያው ነቲ ቻነል ሓደሽ እንድሕዳኹም ሳብስክራይብ ምግባር ቤተሰብ ኩኑ ድሕና ሰርሕ ቪድዮታትና ኩሉ ዜናኹም ንኽበፅሕ ማለት እዩ ሳብስክራይብ ምግባር ቤተሰብ ላይክ ምግባር እውን ናብ ካስፋት ክበፅሕ ግበሩ ማለት እዩ ሼር እውን ካብኡ እንደማዓት ዝነበረ ቪድዮ እዚኣ ትመስል ነርና ቴንክ ዩ ሶ ማች ባይ ባይ